شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. رمضان، رمضان يا حبيب، رمضان، رمضان، ليتك دوما. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين، أما بعد. مۆھتەرەم ئۇستازلار، قېرىنداشلار. قۇرئان كەرىم، قوا أنفسكم وأهليكم نارا. ئۆزۈڭلارنى ۋە بالا-چاقاڭلارنى دوزاختىن ساقلاڭلار. دوزاخ كىرىپ كېتىشنىڭ ئالدىنى ئېلىڭلار. ئەلۋەتتە، ھەر بىر مۇسۇلمان بولغان ئادەم بالا-چاقىسىنىڭ ساغلام ئەقىدىلىك، گۈزەل ئەخلاقلىق، توغرا بىر پىكىرلىك مۇسۇلمان بولاپ يېتىشىپ چىقىشىنى ئۈمىد قىلىدۇ. ھەم پۈتۈن ۋاقتىنى مۇشۇنىڭغا ئاجرىتىدۇ. ئىنسان كەلگەن سىناقنىڭ ئەڭ خەتىرى قايسى؟ مال-دۇنياسىدىن كەلگەن سىناق ئەمەس، بالا-چاقىسىدىن كەلگەن سىناق. ئاللا ھېچ بىر ئاتا-ئانىنى بالا-چاقىسىنىڭ توغرا يولدىن چەتنەپ كېتىش ئارقىلىق سىنىمىسۇن. بۈگۈن ماڭا بېرىلگەن تېما چوڭ بىر تېما. ھەر قېتىم چوڭ تېما بېرىلىدۇ، ئەمما ۋاقىت ناھايىتى قىس. شۇڭا مەن مۇقەددىمىسى بىلەن ئاخىرلاشتۇرۇشقا مەجبۇر. ياشلارنىڭ توغرىدىن، ياشلارنىڭ دىندارلىقتىن ياكى دىندىن چەتنەپ كېتىشتىن، دىندىن سويۇپ كېتىشنىڭ سەۋەبى نېمە؟ ئۇنىڭ ھەل قىلىش چارىلىرى نېمە؟ بۈگۈن پەقەت سەۋەبى ھەققىدىلا توختاي. ھەل قىلىش چارىسىنى ئايرىم بىر كۈن بېرىپ قاپ قالسا، شۇ ۋاقىت سۆز قىلارمىز. بولماي قالغان ئىسلام بىز دېگەن پروگراممىمىزدا ئايرىم توختىلىمىز تېمىنى. ياشلارنىڭكى دىندىن سويۇپ كېتىشنىڭ سەۋەبلىرى 30غا يېقىن سەۋەب بار. چوڭ سەۋەبلەر. بۇ سەۋەبلەرنىڭ بىر قىسمى ياشلارنىڭ ئۆزىگە مۇناسىۋەتلىك، بىر قىسىم سەۋەب ئاتا-ئانىغا مۇناسىۋەتلىك، بىر قىسىم سەۋەب مەكتەپكە مۇناسىۋەتلىك، بىر قىسىم سەۋەب جەمئىيەتكە مۇناسىۋەتلىك، بىر قىسىم سەۋەب ئۆلىما موللاملارغا مۇناسىۋەتلىك، بىر قىسىم سەۋەب سىياسەتكە مۇناسىۋەتلىك. بۇنىڭ ھەممىسى بالىلارنىڭكى ساغلام ئۆسۈپ يېتىلىشىگە ياكى توغرا يولدىن چەتنەپ كېتىشىگە ھەممىسى بىۋاسىتە ھالەتتە تەسىر كۆرسىتىدۇ. بىز دەسلەپتە بۇ ياشلارنىڭ ئۆزىدىن كېلىپ چىقىدىغان ئىللەتلەر ھەققىدە توختىلايلى. ياشلارنىڭ دىندىن سويۇپ كېتىشىگە سەۋەب بولغان ئامىل 10 تۈرلۈك. مەن بۇنىڭ تېمىسىنى دەپ ئۆتەي، 15 مىنۇت بولغانلىقى ئۈچۈن، چۈنكى 20 تېمىنىلا ئوقۇپ. بىرىنچىسى، ياشلارنىڭكى دىنىمىزنىڭ ھەقىقەتلىرىنى بىلمەسلىكى، دىنىمىزنىڭ پىرىنسىپلىرىنى بىلمەسلىكى، دىنىمىزنىڭ قىممەت قارىشىنى، دۇنيا كۆز قارىشىنى بىلمەسلىكى. ھەم بۇ ياشلار، مەن بۇ دۇنياغا نېمە ئۈچۈن كەلدىم؟ مېنىڭ بۇ دۇنيادا قىلىدىغان ۋەزىپەم نېمە؟ ئۆلگەندىن كېيىن نېمە ئىش بولىدۇ دېگەن بۇ ھەقتە ئىزدەنمەسلىكى بالىلارنىڭ توغرا يولدىن چەتنەپ كېتىشىنىڭ بىرىنچى ئامىلى. بۇنى بالىلار ئەمەس، ياشلار ئەمەس، بەلكى ئاتا-ئانىلارمۇ بۇ سوئالنى ئۆزى قويۇش لازىم. ئىككىنچى سەۋەب، ياشلارنىڭ دىننى سويۇپ كېتىش سەۋەبى، ئىسلامنى بىر پۈتۈن چۈشەنمەسلىك. ئىسلام نېمە دېسە، بەش ۋاق ناماز بىلەن ياكى ھەج ياكى روزا بىلەن تۈگەيدۇ دەپ قاراش. پەقەت مەسچىتكە مۇناسىۋەتلىك دەپ قاراش. چۈنكى ئاتا-ئانىنىڭ چۈشەنچىسى بۇنداق بولغاندىكىن، بالىلارنىڭ چۈشەنچىسى مۇشۇنداق بولىدۇ. بۇ سەۋەبتىن بالىلار ئەقىدىنى ئۆگەنسىمۇ، ئەقىدىنى بىلسىمۇ، بۇنى ئىلمىي ھاياتتىن ئايرىۋېتىدۇ، مەكتەپ ھاياتىدىن ئايرىۋېتىدۇ، ياش بالىلار تىجارەتتىن ئايرىۋېتىدۇ، سىياسىي تەشكىلات بولغان تەشكىلاتچىلىقتىن ئايرىۋېتىدۇ، دۆلەت قۇرماقچى بولغان ئۇنىڭدىن ئايرىۋېتىدۇ. دېمەك، ئەقىدە بىر جاڭگالدا، ئۆزى بىر جاڭگالدا بولغانلىقى ئۈچۈن تەدرىجىي، ھە، بۇ دىنغا ماڭساق بۈگۈن سىياسەت ئېلىپ بارغىلى بولمايدىكەن، بۇ دىننى قىلمىساق بۈگۈن ئىش قىلغىلى بولمايدىكەن، بۇ دىن بىلەن ئەمەل قىلىمىز دېسەك، مۇسۇلمانلار ياردەم بەرگەن ئىش بولمايدىكەن، غەربنىڭ پېشىنى ئېلىساق بولىدىكەن. دېمەك، دىن بىزگە بالا مۇسىبەتكەن دەيدىغان بۇ ئۇقۇمغا كەپ قالدى. دېمەك، تەگىدىن تارتىپ دىننى بىر پۈتۈن ھالەتتە چۈشىنىش لازىم. ئۈچىنچى سەۋەب، شەكلىي دىندارلىق. بالام، سەن نېمە ئۈچۈن مۇسۇلمانسەن؟ ئاتا-ئانام مۇسۇلمانكەن. نېمە ئۈچۈن ناماز ئوقۇيسەن؟ ناماز ئوقۇيدىكەنمىز شۇ. دېمەك، بۇ بالىدا دىننىڭ ھەقىقەتلىرىنى، دىننىڭ پىرىنسىپلىرىنى دەلىل ئاساسىدا، قانائەت ئاساسىدا بىلىش يوق. بۇنداق بولغاندىكىن بۇ بالا 15 ياشقا كىرگەن ۋاقىت مەكتەپ ھايات تەسىرلەنسە، 25 ياشقا كىرگەن ۋاقىت جەمئىيەتنىڭ تەسىرى بىلەن تەدرىجىي سويۇپ كېتىشى مۇمكىن. نامازنىمۇ تاشلىشى مۇمكىن، روزىنىمۇ تاشلىشى مۇمكىن، ئىسلامنى خۇش ياقمايدىغان ھالەتكە كېلىشى مۇمكىن. شەكلىي دىندارلىق بۈگۈنكى دۇنيادىكى مۇسۇلمانلارنىڭ ئەڭ چوڭ ئاپىتى بۇ. قىلالماسلىق، ئىخلاس قىلماسلىق، ئۆزى ئېتىقاد قىلىۋاتقان بۇ دىنغا ھاياتىنى بېرەلمەسلىك. بەلكىم بۇنداق بەزىلەر خاپىلىشىشى مۇمكىن. مەسچىتكە كىرگەن چاغدا خۇداغا شۈكرى، جامائەتلىك. بىر-بىرىگە ئۆتۈنۈش بار، كۆيۈنۈش بار، ھەتتاكى ئەڭ ساۋاب بولىدىغان بىرىنچى سەپنى بېرىۋېتەلى. ئەمما سودا سېتىققا كەلگەن ۋاقىتتا، ھالىمىز نەدە؟ قويمىچىلىق بارمۇ، ساختىپەزلىك بارمۇ، ئالدامچىلىق بارمۇ؟ سىياسەتكە كەلگەن ۋاقىتتا ھەممىدىن مەن چوڭ، مەندەك يوق، مەندىن باشقا قىلالمايدۇ دەپ باشقىلارنى ھاقارەتلەيدىغان، كەمسىتىدىغان، تۆھمەت قىلىدىغان بۇ ئىللەتچۇ. دېمەك، بىزنىڭ مەسچىتتىكى بۇ روھىمىز سىياسىي ھاياتىمىزدا، سودا ھاياتىمىزدا، دۇكاندارچىلىقىمىزدا، قېرىنداشلىقىمىزدا بولۇپ قالسا، ئەنىڭ كەينىدىن بىر سەمىمىيەت شەكىللىنىدۇ. دېمەك، بۇ ئاتا-ئانىلار شەكلى دىندارچىلىق بولۇپ قالسا، بالىلارنىڭ ھاياتى نېمە بولمايدۇ؟ ئاتا-ئانام ئاشۇنداق قىلىدىكەن دەپ ئۆگىنىدۇ. ئاتا-ئانىلار بىزنىڭ سۆزلىگىنىمىزدىن بەكرەك قىلغان ئىشىمىزغا، قىلىۋاتقان مۇئامىلىمىزگە قارىتا ئۆزىنىڭ ھاياتى شەكىللەندۈرىدۇ. تۆتىنچى سەۋەبى، قېرىنداشلار، ياش بالىلار ئىسلام دىنىنىڭ ئەقىل دىنى ئىكەنلىكىنى بىلمەيدۇ. ئىسلام دىنىنىڭ ئىلىم-مەرىپەت دىنى ئىكەنلىكىنى بىلمەيدۇ. مۇسۇلمانلارغا قارىسا، كۆپىنچە كەينىدە قالغان، سانائەت يوق، تېخنىكا يوق. قولىمىزدا ئىشلىتىۋاتقان تېلېفوننىڭ كۆپىنچىسى باشقا دۇنيادىن كەلگەن. دېمەك، ئىلىم-مەرىپەت تېخى بولمىسا، ئەقىل تېخى بولمىسا، بۇ بۈگۈنكى دۇنياغا ماسلاشمايدىغان بىر دىنكەن دەيدىغان ئۇقۇمغا ئەكەپ قويدى. ئەمەلىيەتتە ۋەھىي ئىلىم-مەرىپەت بىلەن زىتلاشمايدۇ. بىزنىڭ دىنىمىز ئىلىم-مەرىپەت بىلەن زىتلاشمايدۇ. ئەقىل ئىلىم-مەرىپەت بىلەن زىتلاشمايدۇ. دىنىمىز بىلەن زىتلاشمايدۇ. بەلكى دىنىمىز ئەقىل ئىشلىتىشنى، تەپەككۇر قىلىشنى 300 نەچچە ئايەتتە بۇيرۇيدۇ، ئەمما بىز بۇ ئايەتنى ئوقۇپ ئۆتۈپ كېتىمىز، ئەمەل قىلمايمىز. دىنىمىز ئىلىم ئۆگىنىشىڭ پەرز. 80 ياشلىق بوۋاي بولۇپ قالساڭ پەرز دېگەن بۇ ھۆكۈم ئايەتتە بار. ئەمما بىز ئەمەل قىلمايمىز. 50 ياش دېگەنچە قۇرئان ئوقۇڭلار، باكا يۇيغۇچە لاغايلاپ يۈرسە، ئەمدى بىز بولالمايمىز دەپ. ۋاي، قۇرئان يادلاش بولالمىساق، نېمىگە بولالايمىز؟ دۆلەت قۇرىمىز دەيمىز، نېمىگە قىلالايمىز؟ جىھاد قىلىمىز دەيمىز، نېمە بىلەن قىلالايمىز؟ بۇنىڭ بىردىغان روھ قۇرئان. دىنىمىز قۇرئانى كەرىم كىس ئېيتىپ ئوقۇ دېدى. بۇنىڭ 30 ياشنى، 40 ياشنى، 60 ياش بەلگىلەپ قويماي. تا بۇ دۇنيادىن كەتكەن قەدەر 100 ياش ئۆمۈر كۆرسەك، 99 ياشقىچە ئوقۇشىمىز لازىم. ئەمما بىزنىڭ ھالىمىز قارا، كىتاب بىلەن قوشىمىز يوق. بۇ يەردە ئاڭلايمىز، ئوقۇپ كەتتى، چىقىپ كەتكەندىن كېيىن قۇلىقىمىز يوقاپ كەتتى. بۇ ياشلاردا مۇشۇ خىل پاسسىپ ھالەت شەكىللىنىپ قالىدۇ. ئىسلامنىڭكى ئىلىم-مەرىپەت بىلەن قوشى يوق، ئەقىل بىلەن، تەپەككۇر بىلەن قوشى يوق دېگەن ئۇقۇم شەكىللىنىپ قالدى. باشقىلار قارىسا ئاسماندا ئۇچۇۋاتقان، بىز بولغان بولساق ھازىرغىچە يەردىن پۇتىمىزنى تارتالمايۋاتىمىز. دېمەك، بۇنىڭ دۆلەت قۇرغىلى بولمايدىكەن، مىللەتنى قۇتقازغىلى بولمايدىكەن، بىر تەرەققىيات ياراتقىلى بولمايدىكەن دېگەن ئۇقۇم بۇ يەردە شەكىللىنىپ قالدى. بۇ نەچچىنچى سەۋەب بولدى؟ بەشىنچىسى. ئالتىنچى سەۋەب، ياشلىرىمىز ئىسلامنىڭ ھەقىقەتلىرى بىلەن ئىجتىھادىي كۆز قاراشلارنى ياكى ئالىملارنىڭكى ئىجتىھادىي پىكىرلىرىنى ئايرىيالماسلىقتا بىر كاچىلىق چىقارىدۇ. ئىسلامنىڭكى پىرىنسىپلىرى مۇقەددەس. ئىسلام خاتالىشامدۇ؟ خاتالاشمايدۇ. قۇرئان سۈننەتتىن ئىبارەت مەنبەسى بىلەن خاتالاشمايدۇ. ئەمما ئۆلىما خاتالىشىشى مۇمكىن. كۆز قاراشلىرىدا، تەسەۋۋۇردا، چۈشەنچىسىدە، تەپسىرىدە، ھەدىسلىرىدە، بايانىدا. شۇڭا بۇ يەردە دىننىڭ پىرىنسىپى بىلەن ئۆلىمانىڭ كۆز قارىشىنى ئايرىشىمىز بۇ ئىنتايىن مۇھىم. ئەمما ئەپسۇسكى، چوڭلىغان چوڭ ئاتا-ئانىلار بۇنى بىلەلمەيدۇ بۇ ھەقىقەتنى. بۈگۈنكى كۈنلۈكتە مۇشۇ نەرسە ئايرىيالمىغانلىقتىن نېمە چىقىۋاتىدۇ؟ مۇسۇلمانلار نۇرغۇن خاتالىق ئۆتكەزدىمۇ ئۆتكەزدى. بىزنىڭ بېشىمىزغا كەلگەن بۇ بالايىئاپەت نەدىن كەلدى دېسە، ئۆزىمىزنىڭ خاتالىقىدىن كەلدى، قۇرئاننىڭ كۆرسەتمىسى بويىچە. قۇلتۇم ئەننا ھازا قۇل ھۇۋە مىن ئەنفۇسىكۇم. مەغلۇبىيەت نەدىن كەلدى، خورلۇق نەدىن كەلدى، مەھكۇملۇق نەدىن كەلدى، ئۆزۈڭدىن سورا دەپ قۇرئان. دېمەك، ئۆزىمىز كەلگەن بۇ خاتالىقنى نەدىن كۆرەدۇ ياش بالىلار دېسە، ئىسلامدىن كۆرەدۇ. مۇشۇ ئىسلام جىھادقا ئۈندىمىگەچكە، بەلكىم جىھادنى دېمەسلىك مۇمكىن. ئىلىم-مەرىپەت تەشەببۇس قىلمىغاچقا، ئەقىلنى ئىشقا ھەرىكەتلەندۈرمىگەچكە، مائارىپ يۈزلەندۈرمىگەچكە، بۈگۈن بىز مۇشۇ كۈنگە قالدۇق. بىزنىڭ بۈگۈن خىتايلارنىڭ قول ئاستىغا چۈشۈپ قېلىشىمىزنىڭ سەۋەبى ئىسلام دېگەن نۇرغۇن ياشلار بار. نېمىشقا؟ ئىسلامنىڭ ئەسلى مەنبەسى بىلەن بىر بۆلەك كىشىلەرنىڭ ياكى بىر بۆلەك ئالىملارنىڭ كۆز قارىشىنى ئايرىيالمىغانلىقتىن بۇ كېسەل چىقىۋاتىدۇ. مۇسۇلمانلارنىڭ خاتالىقىنى ئىسلامغا ئارتىپ قويۇۋاتىدۇ. بۇنى كۆپلىگەن قېرىنداشلىرىمىز بۇ ھەقىقەتكە تەڭ يەتمەيدۇ. بۇ ئەڭ چوڭ سەۋەبلەرنىڭ بىرسى. يەتتىنچى بىرسى، پىكرىي كىرىزىس. ياكى پىكرىي تۇراقسىزلىق. بالىمىز قارايلى، 15 ياشتا، 20 ياشتا، 25 ياشتا ئۆزىنى توختاتمىغان. قۇرئان ھەق دېگەن يەردە كەسكىن تۇرالمىغان. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننەتى ئىسلامنىڭ ئىككىنچى قانۇن مەنبەسى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىنى ئىنكار قىلىپ قالساق، دىندىن چىقىپ كېتىمىز، كاپىر بولۇپ كېتىمىز، ئېزىپ كېتىمىز دەيدىغان بۇ ھەقىقەت تۇرالمىغان بولسا، دېمەك، پىكرىي كىرىزىس بار دېگەن. پىكرىي تۇراقسىزلىق بار دېگەن. بۈگۈن بىر يەردە ئوڭچىلىرىمىز بىز چىقىپ بولسا، ئۇنىڭ كەينىدىن سولچىلىرىمىز بىز چىقىپ كەتسە، ئۇنىڭ كەينىدىن چۆگىلەپ يۈرگەن بولسا، بۇ پىكرىي تۇراقسىزلىق بالىلارنى ئوينىتىۋاتىدۇ. ئوقۇتقۇچى بىر نەرسە دەيدۇ، ئۇنىڭ كەينىدىن كېتىدۇ. تاغدا سۆزلەيدىغاندا بىرسى سۆزلەيدۇ، ئۇنىڭ كەينىدىن كېتىدۇ. باغدا سۆزلەيدىغان ئۇنىڭ كەينىدىن. ئەمما ئۆلىما دېگەن گەپتە توغرىسىنى بىلىدىغىنىمۇ شۇ دەپ، ئۆلىمانى بىر كەسكىن تۇرالمايدۇ. بۇ ياشلىرىمىز كىرىزىس. سەككىزىنچى سەۋەب نېمە بولدى؟ پىكىر كىرىزىس، پىكرىي تۇراقسىزلىق ياكى پىكرىي جەھەتتىن ئېزىپ كېتىش. ئىشنىڭ بېشى مۇشۇ يەر، قېرىنداشلار. ناماز ھەق بولسا ھەق، قۇرئان ھەق بولسا ھەق، پەيغەمبەر ھەق بولسا ھەق. لېكىن يول كېتىپ بېرىپ، ھېلى ئوڭغا، ھېلى سولغا كېتىپ قالدى. سەۋەبى نېمە دېسە، بۇنىڭ يول خەرىتىسىنى كۆرسىتىدىغان بىر پىكىر بار. نېمە ئۈچۈن بىر مۇسۇلمان بىر مۇسۇلمانغا مۇشت تەڭلەيدىغان، بىر مۇسۇلمان بىر مۇسۇلمانغا قورال تەڭلەيدىغان يەرگە كەپ قالدى؟ ئاۋۇ بەش ۋاق ناماز ئوقۇيدۇ، ماۋۇ بەش ۋاق ناماز ئوقۇيدۇ. بىرسىنى مىللەتچى دەيدۇ، بىرسىنى ئىسلامچى دەيدۇ. نەدىن كەپ چىقتى بۇ؟ پىكىر كىرىزىستىن كەپ چىقتى. ئاددىي بىر ئۇقۇمنى سوقاشتۇرغانلىقتىن كەپ چىقتى. ئۆلىمانىڭ پىكرىنى ئالمىغانلىقتىن كەپ چىقتى. مىللەت دېگىنى ئاللا تائالا بىزنى ئۇيغۇر قىلىپ ياراتتى. بىزنىڭ ئىختىيارلىقىمىز يوق. شەرەپلىنىمىز، پەخىر ھېس قىلىمىز ئۇيغۇرلۇقىمىزدىن. ئىسلامدىن پەخىرلىنىمىز، دۇنيا ئاخىرەتلىكىمىزنىڭ كېپىلى. ئەمما ئىككىنى سوقاشتۇرىمىز. بۇ چاتاق دەل پىكىر كىرىزىستىن كەپ چىقىدۇ. ھازىرغىچە ئۇيغۇرلار نېمە ئۈچۈن مۇسۇلمان بىر مىللەت تۇرۇپ، بىر دىنغا ئەگىشىدىغان، بىر پەيغەمبەرگە ئەگىشىدىغان، ھەتتا بىر مەزھەپكە ئەگىشىدىغان، مانا ئىككى جۈمە ئەگەشسۇن، ھەممە نېمە بولۇپ، نېمە ئۈچۈن بىر يەرگە كەلمەيدۇ؟ پىكىر كىرىزىستىن بىر يەرگە كەلمەيدۇ. دېمەك، بۇ چوڭلار، ئۇنى قىلىمىز، بۇنى قىلىمىز دېگەندە بىر يەرگە كەلمىسە، ياش بالىلار بىر يەرگە كەلسۇنمۇ؟ توققۇزىنچىسى، ئىسلام دۈشمەنلىرىنىڭكى ئىسلام پىرىنسىپلىرىغا قىلىۋاتقان ھۇجۇملىرى. ھەر تەرەپتىن ئىسلام پىرىنسىپلىرىغا ھۇجۇم. ئىسلامنى قەبىھ كۆرسىتىدۇ. ئىسلامنى قانخور بىر دىن كۆرسىتىدۇ. ئىسلامنى كەينىدە قالىدىغان، زۇلمەتتە قالىدىغان، ئىنسان ھوقۇقىنى دەپسەندە قىلىدىغان، ئاياللار ھوقۇقىنى بەرمەيدىغان، ئەڭ بىچارە، ئەڭ نامرات، كەمبەغەلدەك تەسۋىرلەيدۇ. پەقەت بۇلار زاھىدلىق بىلەن قەبرىدە ياشايدىغان، غاردا ياشايدىغان، بۈگۈن دۇنياغا ماسلىشالمايدىغان دېگەن مۇشۇنداق ھۇجۇمنى چىقمىسى. بۈگۈن مۇسۇلمان نېمە ئىشقا كەينىدە قالدى دېسە، ئىسلام سەۋەبچى. چۈنكى ئىسلام ئىلىم-پەنگە قارشى، ئىسلام ئەقىلگە قارشى، ئىسلام ئىنسان ھوقۇقىغا قارشى، ياندۇرۇشقا قارشى دەپ توختىماي ئېغىر دەرىجىدىكى تەشۋىقاتلار، پىتنىلەر ناھايىتى ئېغىر توختىماي. ياشلىرىمىز بۈگۈنكى كۈندە تەشۋىقات ۋاسىتىلىرى ئارقىلىق، ھەممىسىنىڭ قولىدا تېلېفون بار، ھەممىسىنىڭ قولىدا يۇتۇب، يەنە بىر نەرسە بار. بۇ ئارقىلىق بىز خالايلى، خالىمايلى بۇ ھۇجۇم كىرىدۇ. بىز دېرىزىنى ئوبدان چۈمكىۋالساقمۇ، قولىدىكى تېلېفون ئارقىلىق پۈتۈن ھۇجۇم، پۈتۈن پىتنە-پاسات، پۈتۈن سېسىقچىلىقلار كىرىدۇ. ئىدىيە جەھەتتىن ئۆزىنى مۇستەھكەم قىلمىغان ۋاقتىدا، بىز ئۇنىڭ تېشىنى چىرايلىق يۆگەپ قويغان بىلەن، ئۇ بالىنى ساقلاپ قالغىلى بولمايدۇ. 10- بىرسى، ياشلىرىمىز تەرەققىياتنىڭ يولى سېكۇلارىزم دەپ قاراش. سېكۇلارىزم دېگەن، يەنى غەربنىڭ پەلسەپىسى بويىچە ياشاش دېگەن گەپ. يەنى دىننى پەقەت مەسچىتكە قويۇپ قويۇپ، باشقا ئىجتىمائىي ھايات، سودا-سېتىق ھاياتى، سىياسەتچىلىك، ئىقتىسادچىلىق، يەنە بىزگە بۇ دىننىڭ گېپىنى، ئۆلىمانىڭ گېپىنى ئارىلاشتۇرماسلىق لازىم. غەرب قانداق تەرەققىي قىپتىكەن، بولمىسا بىز تەرەققىي قىلالمايدىكەنمىز دېگەن بۇ ئۇقۇمغا كەپ قالدىمىز، كەپ قالىدۇ بەزىلەر. بۇ 10 تۈرلۈك سەۋەب ياشلارنىڭ ئۆزىدىن كەپ چىققان سەۋەب. ھەم بۇنى دېسەك، پۈتۈن يۈكنىڭ ھەممىسىنى كىمگە ئارتىپ قويدۇق؟ سىز ياش بالىلارغا ئارتىپ قويدۇق. بۇ بىچارە ئىسلام تەلىماتىنى ئالالىغان، ئالالمىغان، مەدرىسە كۆرگەن يا كۆرمىگەن، ئاتا-ئانىسى ياخشى خىزمەت ئىشلىگەن، ئىشلىمىگەن. ھەم ئاتا-ئانىنىڭ مەسئۇلىيىتى يوقمۇ بۇنىڭدا؟ 11-سەۋەب گەپ بار. ئاتا-ئانىنىڭكى. ئاتا-ئانىغا قارىساق، كۆپلىگەن ئاتا-ئانىلارغا قارىساق، ئىلمىي سەۋىيەسى تۆۋەن بولۇشى سەۋەب. بۇ ئاتا-ئانىلار ئىسلامنىڭ ئەقىدىسىنى، ئىسلامدىكى ئىبادەتلەرنى، ئىسلامدىكى ئەخلاقنى، ئىسلامدىكى قىممەت قاراشنى، ئىسلامنىڭ دۇنيا كۆز قارىشىنى بالىلارغا يەتكۈزۈپ تەربىيە بېرەلىگۈدەك بىر ئاڭغا، بىلىمگە ئىگىمۇ، ئىگە ئەمەسمۇ؟ خوتۇننى ئالاڭ دېگەن ۋاقىتتا ئالدۇق. بالىنى بەرگەن چاغدا پېشانىمىزدىن قوش بولدۇق. ئەمما تەربىيەگە كەلگەن ۋاقتىدا لەغمەن ئېتىپ بەرسە ئانىسى، بىز ئۇنىڭ پۇلىنى بەرگەندىكىن بولمىدىمۇ؟ ناھايىتى ئىنساپ قىلساق، مەدرىسىدىن بىرسىنى سولاپ قويۇپ، ئۆلىمادىن بىرسىنى كۈتۈپ قويۇپ، 2 سائەت ئوقۇتىدۇ. قالغان 22 سائەت قېشىمىزدا، ئۇنىڭ بىلەن كارىمىز يوق. بۇنى بىر پالان ئۆلىماغا ئاپىرىپ بەرگەن، پالان مەدرىسىگە ئاپىرىپ بەرگەن. ئەمما پىكىر دۇنياسى بىلەن، تەسەۋۋۇر دۇنياسى بىلەن، يەنە بىر دۇنياسى بىلەن كارىمىز يوق. پەقەت ئۇنىڭغا پۇلنى ئەپ بەرسەك، مودېل كىيىم-كېچەكلەرنى ئەپ بەرسەك، ئىلغار پۇلنى ئەپ بەرسەك، خۇددى ئاتا-ئانىلىق مەسئۇلىيىتى پۈتكەندەك ئۆزىمىزنى ئاق قەغەز قىلىۋېتىدۇ. ئەڭ چوڭ مەسئۇلىيەت ئاتا-ئانىلىق. خوتۇننى قانداق تاللىغان بولسا، بالىنىڭ تىلى چىقىپ بولغۇچە يۈگەننى ئوبدان تۇتۇش لازىم. ھەتتا بالا ئەقلىنى تېپىپ، رۇشد دېگەن يەرگە كەلگۈچە، 25، 20 ئەتراپىغا كەلگۈچە چۇلۋۇرنى ئوبدان تۇتۇش لازىم. بۇ يەرگە كەلگەن چاغدا ئاتا-ئانىلار بارمۇ يوق؟ بىرىنچى سەۋەب بۇ يەر. ئىككىنچى سەۋەب، ئاتا-ئانىلارنىڭكى بالىلارنى قانداق تەربىيەلەش لازىم؟ بالىلارنى بىر ساغلام ئەقىدىلىك، ساغلام پىكىرلىك، ئەخلاقلىق، ئىلىملىك، ئاڭلىق، ياراملىق بىر ئادەمگە قانداق قىلىش لازىم دېگەن ھەققىدە كۆپ ئوقۇپ، كۆپ ئىزدەنمەسلىك. قانچىلىك كىتاب ئوقۇيمىز بىر كۈن بالا تەربىيەلەش ھەققىدە؟ بىر كۈندە ئەمەس، ھەپتىدە. بالىمىزنىڭ ئىككىسى بار، تۆتى بار، ھەتتا سەككىز، 10ى بار. بىر ئايدا قانچىلىك كىتاب ئوقۇيالايمىز؟ بىر ئايدا قانچىلىك بالا تەربىيەلەش توغرىسىدا ئىزدىنىپ باقىۋاتىمىز؟ بالىمىزدىن چاتاق نەدە چىقىۋاتىدۇ؟ بۇ ھەقتە ئىزدىنىپ باقىۋاتىمىز. بۇ ئاتا-ئانىدىكى ئىككىنچىسى. ئۈچىنچى سەۋەب، ئاتا-ئانىدىكى شەكلىي دىندارلىق. يەنى دىندارلىق قوپال تەلەپپۇز ئېيتىپ ئېيتقانچە شەكىلۋازلىق. مۇسۇلمانمۇ؟ مۇسۇلمان، ئاللاغا شۈكۈر. بەش ۋاق ناماز بارمۇ؟ بار. ئەمما يالغان سۆزلەيدۇ. تۆھمەت قىلىدۇ. باشقىلارنىڭ پۇلىنى ئېلىۋالسا بەرمەي قاقا-سوقا قىلىدۇ. ھارامزادىلىق قىلىدۇ. چېقىمچىلىق قىلىدۇ. ۋەتىنىنى ساتىدۇ. دىنىنى ساتىدۇ. قېرىنداشنىڭ ئىپپىتىنى ساتىدۇ. بۇ قانداق مۇسۇلمان دەرسىز؟ بۇ شەكىلۋازلىق ئەڭ چوڭ ئاپەتىمىز ئاتا-ئانىلار. ئەمدى مەكتەپكە باقايلى. مەكتەپكە كەلسەك، مۇھاجىر بىر مىللەت بولۇش سۈپىتىمىز بىلەن ئۆزىمىزنىڭ كىملىكىگە، قىممەت قارىشىمىزغا ئۇيغۇن كېلىدىغان ساغلام مەكتەپلەرنىڭ ئازلىقى. يوق دېمەيمىز، ئازلىقى. چۈنكى ھەممىمىزنىڭ بالىسى بىر مەكتەپتە ئوقۇمايدۇ، ياخشىراق مەكتەپ. ئىلغار مەكتەپ كىرەلىسە، ساغلام مەكتەپ كىرەلىسە، ئۇ ياخشى ماڭىدىكەن. ئەگەر ئىلغار مەكتەپ ياخشى كىرەلمىسە، پىروژا ئوقۇ دېگەنگە ئوخشاش نورمال مەكتەپ كىرىپ قالسا، ئوقۇتقۇچىلارنىڭ زېھنىيىتى ھېلى ئۇنداقچە، ھېلى بۇنداقچە بولغانلىقتىن، بالىلارغا بىز خالاپ خالىماي سىڭدۈرۈۋېتىدىغان. قانچە ياخشى ئوقۇپ، ئىلغار يەرگە سىڭدۈرەلىسەك، بالىنىڭ جايى چىقىدۇ. ماقۇل، بۇ ھال شۇ، بار ئىمكانىيەت. بۇ دېگەنلىك ھەممىسى ئەمەس، ئازلىقى دەۋاتىمىز. يوق ئەمەس، بار ئازلىقى. چېچىلىپ كەتكەن بولغاچقا. 15-سى، دىنىي مائارىپ بىلەن مىللىي مائارىپنى بىرلەشتۈرگەن. دىنىي مائارىپ بىلەن مىللىي مائارىپنى بىرلەشتۈرگەن ئىلغار مەكتەپلىرىمىزنىڭ ۋە تولۇقلىما كۇرسلىرىمىزنىڭكى يوق ھېسابتا ئىكەنلىكى. مەن پۈتۈن يوق دېمەيمەن، يوق ھېسابتا ئىكەنلىكى. دىنىي مائارىپ بىلەن پەننىي مائارىپنى بىرلەشتۈرۈپ، ياراملىق بىر ئەۋلاد يېتىشتۈرىدىغان مەكتەپلەرنى سانىسا بارماق چىقىدۇ يا چىقمايدۇ. ئۇ ئىسمىنىڭ يوغانلىقى، قالپىقىنىڭ يوغانلىقى بولمايدۇ. بىز بۇ رېئاللىقتا ياشاۋاتىمىز. سانىمىز پالانى، ئۆيىمىزگە قاراپ باقايلى، شۇنداق ياخشى. كۆپىنچىسىمىز ئۆي پارقىراپ تۇرىدۇ. ئەمما بالىمىزنى تەربىيەلەيدىغان يەرگە كەلگەن ۋاقىتتا، بۇنىڭغا ئاشۇنداق بىر شارائىت، ئاشۇنداق ئىمكانىيەت ئاجرىتالدۇقمۇ، يارىتالدۇقمۇ؟ بۇ بىز دۇنيا ئاخىرەت نەتىجە قازىنىمىز دېسەك، دىنىمىزنى بىلىشىمىز لازىم. بىر ئىنساندەك ياشايمىز دېسەك، پەننى ئۆگىنىشىمىز لازىم. مۇستەقىل ھالەت ياشايمىز دېسەك، پەننىي جەھەتتىن ئىلغار سەۋىيەگە يېتىلىشىمىز لازىم. ئېتىقاد ئارقىلىق، ئەخلاق ئارقىلىق. ھالىمىز نەدىن نەگىچە؟ بۇ ھەممىمىزگە ئايان. بۇ مەكتەپنىڭ ھالى بۇ قەدەر. ئەمما 16-سى ئۆلىمالار كېرەك. مەندىن تارتىپ باشقا ئۆلىمالار. چۈنكى بۇ مەسئۇلىيەت ئورتاق مەسئۇلىيەت. چاتاق ھەممەيلەننىڭ چاتىقى. كىرىزىس ھەممەيلەننىڭ كىرىزىسى. خاپىلىق ھەممەيلەننىڭ. كۆپلىگەن ئۆلىمالار قارىسا ياكى بىر قىسىم ئۆلىمالىرىمىز قارىسا، بالىلار تەربىيىسىگە كەلگەن ۋاقتىدا بالىلارنىڭ ئارزۇ-ئارمانلىرىنى ئاڭقىرالمىغان، بالىلارنىڭ دەرد-ئەلەملىرىنى چۈشەنمىگەن، بالىلارنىڭ ئېھتىياجى نېمە، ئۇنى بىلەلمەيدىغان ئۆلىمالار بار. ئەگەر بولغان بولسىمۇ ئۆلىمالار، ئەمما ياشلار بۇ ئۆلىمالارغا ئۇچرىشالمىغان. ئەگەر بۇ گېپىم مەندىن تارتىپ قېرىنداشىمغا ئېغىر كەتكەن بولسا، مەسچىتىمىزگە قاراپ باقاي. رامىزاندىن باشقا ياش بالىلىرى، 15تىن تارتىپ 30 ياشقا ياش بالىلىرى قانچىلىك يېڭىدىن ئەكىرەلەيمىز؟ ئەكىرەلىدۇق. ياكى ئاتا-ئانا بولۇش سۈپىتىمىز بىلەن باشقا ۋاقىتتا بولمىسىمۇ، رامىزان ۋاقتىدا ھەر بىرىمىز بىردىن بالىمىزنى تاراۋىھ نامىزىغا ئەكىرەلىدۇق. بۇ سوئال ھەممىمىز قويىدىغان سوئال. 17-سى، بەزى بىر ئۆلىمالار بار، ياشلار چۈشىنىڭ چۈشىنىدۇ. ئەمما يەتكۈزۈش ئۇسۇلى مۇناسىپ ھالەتتە ئەمەس. يا بالىلارنى قانائەتلەندۈرىدىغان شەكىلدە ئەمەس. دېمەك، بۇ ئۆلىمالار بىلەن ياشلارنىڭ ئارىسىدا بىر مۇناسىۋەت قۇرۇلمىغان. دېمەك، بالىلارنىڭكى دىندىن چىقىپ كېتىش، چىقىپ كېتىش دېمەك، دىندىن يىراقلاپ كېتىش، سويۇپ كېتىشتە بۇ مەسئۇلىيەت ھەممەيلەننىڭكى ئورتاق مەسئۇلىيىتى. 17-سى كەلدى. بالىلارنىڭ سويۇپ كېتىشىنىڭ سەۋەبلىرىنىڭ بىرسى يامان دوستلار، يامان ئاغىنىلەر، شەيتاننىڭ بۈگۈنكى كۈنلۈكتىكى ۋەسۋەسىلىرى، ئەخلاقنىڭ بۇزۇلۇشى. بۇمۇ بالىلارنىڭ دىندىن سويۇپ كېتىشىگە سەۋەب بولغان ئەڭ مۇھىم سەۋەبلەرنىڭ بىرسى. شۇڭا بالىلىرىمىز كىم بىلەن ئارىلىشىدۇ، كىم بىلەن ئارىلاشمايدۇ، توغرىسى قايسى، خاتاسى قايسى، بۇ پەقەت ئۇنىڭ كىيىم-كېچەكنى نوچىسى ئەپ بەرگەن بىلەن قورسىقىنى تويغۇزۇپ قويغىلى ئەمەس، بۇ داۋاملىق كونترول قىلىش لازىم. چۈنكى قۇرئان كېسىپ ئېيتتى، ئۆزەڭلارنى ۋە بالا-چاقاڭلارنى دوزاختىن ساقلاڭلار دېدى. 18-سەۋەب، ئىجتىمائىي مۇھىتنىڭ تەسىرى. مەيلى بىز ياشاۋاتقان دۇنيا بولسۇن ۋە باشقىلار بولسۇن، باشقا يەر بولۇپ قالسۇن، ئىجتىمائىي مۇھىت ياخشى بولۇپ قالسا، بالىلار تەسىر قىلىدۇ. ئەگەر ئىجتىمائىي مۇھىت ناچار بولۇپ قالسا، خالاپ-خالىماي تەسىر كۆرسەم تەسىر كۆرسەم. ئاخىرقىسى، بۈگۈن تەشۋىقات ۋاسىتىلىرىدىكى بۇزغۇنچى ئامىللارنىڭ كۆپىيىپ كېتىشى، ئازدۇرىدىغان ئامىللارنىڭ كۆپىيىپ كېتىشى. ھەتتا بۈگۈنكى كۈنلۈكتە بەزى ئالىملارنىڭكى تەبىر ئىپادىسى بويىچە تەشۋىقات ۋاسىتىلىرى ئىلاھقا ئايلىنىپ قالدى. چۈنكى بەزى بالىلارنى قۇرئان ئايىتى ئوقۇپ قانائەت قىلغىلى بولمايدۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. پەيغەمبىرىمىزنىڭ سۆزىنى سۆزلىتىپ قانائەت قىلغىلى بولماسلىقى مۇمكىن. نېمىشقا دېسە، ئۇ ھېلى يۇتۇبنىڭ كەينىدىن كەتكەن، ھېلى فېيسبۇكنىڭ كەينىدىن كەتكەن، ھېلى يەنە بىر نەرسىنىڭ كەينىدىن كەتكەن بولغاچقا. ئەڭ خەتەرلىك شەيتان بۈگۈنكى كۈنلۈكتە ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىگە ئايلىنىپ قالماقتا. شۇڭا بالىلار قانداق ئىشلىتىدۇ، نەچچە سائەت ئىشلىتىدۇ، نېمە ئىشلىتىدۇ، بۇنى ئاتا-ئانا بولۇش سۈپىتى بىلەن بۇنىڭغا ئىگە بولۇشىمىز لازىم. چۈنكى بالىلاردا ئەركىنلىك دەيدىغان بىر خاتا ئۇقۇم بار. بالىلارنىڭ ئۆزىدىن كېلىپ چىققان سەۋەبلەرنىڭ ئەركىنلىك دېگەن خاتا بىر چۈشەنچە بار. بالىلىرىمىز ئەركىنلىكنى ئىسلامغا زىتتى. ئەركىنلىكنى دىندارلىققا، مۇسۇلمانلىققا زىتتى. ئەمەلىيەتتە ئۇنداق ئەمەس. ئەسلى ئىسلامنىڭ ئۆزى بىر ئەركىنلىك. ئىسلامنىڭ ئۆزى بىر ھۆرلۈك. دىنىمىز بىزنى ئۆزۈڭ ئېتىقاد قىلغان نەرسە ئۆز ئەركىنلىكىڭنى تاللا دېدى. ئېتىقادىڭ بويىچە تەپەككۇرۇڭدا ئەركىنسەن دېدى. ئويلان، ئىزدەن دېدى. ئەمما ئەپسۇسكى، ياش بالىلارنىڭ بۇ ئۇقۇمى جايىدا بولمىغاچقا، پەقەت يېرىم يالىڭاچ يۈرۈش، ئېگىز-پەس يۈرۈش ئەركىنلىك شۇنداق بارغان بولغاچقا، باشقىلاردىن تەسىرلىنىپ، نېمە ئىش قىلىۋاتسا، ئىدىيەسىدە، كىيىم-كېچەكلىرىدە، يۈرۈش-تۇرۇشلىرىدا باشقا دۇنيانى، غەرب دۇنياسى دوراشتا بۇنى تەرەققىيات دەپ چۈشىنىدۇ. ئەمەلىيەتتە ئۇ بۇزۇلۇش. ئەمەلىيەتتە ئۆزىنى يوقىتىش، كىملىكىنى يوقىتىپ قويۇش ئىبارەت. بۇنىڭ بەش تۈرلۈك، بەش-ئالتە تۈرلۈك سىياسىي سەۋەبلىرى بار. ۋاقىت مۇناسىۋىتى بىلەن بۇ سەۋەبكە كىرمەيلى، چۈنكى سىياسەت دۆلەتكە مۇناسىۋەتلىك. ئەمما ھەل قىلىش چارىسى ھەققىدە ئايرىم بىر پۇرسەتلەردە ياكى بىر باشقا پروگراممىدا توختىلىمىز. ئاللا تائالا ھەر بىرىمىزنىڭكى بالا-چاقىلىرىغا ئىنساپ، ھىدايەت، تەۋپىق ئاتا قىلسۇن. ئېزىپ كېتىشتىن، خاتا يولغا كىرىپ قېلىشتىن ساقلىسۇن. ھەر بىر ئاتا-ئانىنى بالا-چاقىسىنى سىنايدىغان بۇ يامان سىناقتىن ساقلىسۇن. وآخر دعوانا الحمد لله رب العالمين. نور الهلال أقبل تعال فالشوق طال والقلب سما نحو السماء مترنما.